علیکم، کیسے ہیں آپ سب لوگ؟ کیا ہے السلام علیکم؟ کجھ ٻئی الا انہیں نال۔ ایک منٹ، ایک منٹ۔ السلام علیکم، میں ہوں مسکان زہرا اور آپ لوگ دیکھ رہے ہیں یوٹیوب چینل غفار بغلانی۔ ہر بندے کوں پتہ ہے توں مسکان زہرا ہیں۔ چاچو، تیکوں کیوں ساڑیندے؟ میݙا ذرا علاقے ناں تھی پئے۔ ہاں، تیݙا علاقے چ ناں ہے، توں ناں بݨا، میں چپ کیتی ٻیٹھاں، چپ بس چپ۔ تساں چپ کر تے ٻیٹھے۔ چپ۔ جی، اے تہاݙی طبیعت دا سݨاؤ، تہاݙی طبیعت، صحت، نیت، سب شے ٹھیک ہے؟ میں الحمدللہ ٹھیک ٹھاک ہاں، فٹ فاٹ۔ میں انہیں کولوں پچھدی پئی ہاں چاچو، انہیں کولوں۔ اچھا، انہیں کولوں۔ میں جی، تساں ساݙی ویڈیو کوں پورا ݙیکھݨے۔ میں تے ݙیہدا ٻیٹھاں ویڈیو۔ چاچو، اساں تے ویڈیو بݨیندے پیوں، ݙیکھݨ والے کوں آہدی پئی ہاں۔ اچھا، جیڑھے او سبسکرائبر ہن ساݙے۔ جی ہاں۔ اچھا، اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٻیا ساݙی ویڈیو زیادہ توں زیادہ شیئر کیتی کرو، تساں ساݙی ویڈیو کوں شیئر نہیں کریندے۔ شیئر میں کریساں، میں تیریاں ویڈیو ساریاں ݙیہداں، شیئر ہی کرینداں۔ وے او چاچو، اپݨے چینل والے کوں آہدے پیوں۔ اچھا، میݙے جیڑھے سبسکرائبر ہن، انہیں کوں آہدے پیو۔ جی ہاں، غفار بغلانی دے سبسکرائبر کوں آہدی پئی ہاں۔ ٹھیک ہے، کہ ٹھیک ہے۔ تساں ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کرݨے۔ اور چاچو غفار اڄ میݙے سر کھادی ٻیٹھے۔ میں تیرا سر کینی کھادا ہے، میں ٻیٹھا تیں کہ چپ کر، میں چپ ہاں بس۔ چاچو، کیا کریندی پئی؟ ڳالھ بھل ڳئی ہاں۔ توں ہر ویلے بھل ویندی، کھاوݨ والی چیز کݙاہیں کینویں بھلی؟ میکوں سموسے، پکوڑے، سب چیزاں دی خوشبو آندی پئی ہے۔ ہاں، ہݨ تے تیری جیب وچ چاچو کیا ہے؟ میری جیب وچ چھوہارے ہن، ٻئی کجھ شے کائنی۔ ݙیوا۔ کہیں نہ، میں آپ کھوساں، میں تے بکھ لڳ ویندی ہے، میکوں رستے دے وچ بکھ لڳ ویندی ہے۔ چاچو، ہک پوئٹری سݨاؤ، اچھا، چنڳی چنڳی۔ پوئٹری سݨاؤں؟ ہاں۔ تیکوں تاں سݨ کے سکون لڳدے، ساکوں دسمبر وی جون لڳدے۔ جیرھے مصرعے تے توں داد ݙیندیں، ساݙا اوں مصرعے تے خون لڳدے۔ واہ ہک واہ۔ ہݨ توں سݨا ݙے۔ چاچو، میں کیڑھا سݨاواں؟ کوئی جیرھا تیکوں دل کے ارماں آنسوؤں میں بہہ گئے۔ واہ۔ اس بیچارے کے بچے مجھ کو ماموں کہہ گئے۔ نہیں، دل کے ارماں آنسوؤں میں بہہ گئے، اس کے بچے مجھ کو ماموں کہہ گئے۔ دوستو، ݙیکھسو شعر میݙا چنڳا یا مسکان دا، ݙساوݨا تساں ہے، میں نہیں ݙسا سڳدا۔ چلو، ایک شعر سناتی ہوں چاچو غفار، ذرا غور سے سننا۔ سن رہا ہوں۔ ایک شعر سناتی ہوں، ذرا غور سے سننا۔ جا میں نہیں سناتی مارکا، کسی اور سے اور سے سننا نا، تم سے سننا، تم سننا۔ جی دوستو، آج میں آیا ہوں مسکان زہرا کے ہاں، تو یہاں آ کر میکوں ٻہوں وݙی خوشی تھئی ہے اور مل کر بھی بہت خوشی ہو رہی ہے۔ نہیں نہیں چاچو، آپ یا اردو والا ہو یا آپ سرائیکی والا ہو؟ چاچو، بات یہ ہے نا، کجھ جو میرے دوست ہیں نا، او آہدن کہ توں جیڑھا نا اردو دے وچ ویڈیو بݨایا کرو۔ تو اس لیے میں نے کہا کچھ اردو، کچھ سرائیکی، ہڑتھا ہڑتھی کر لیتے ہیں۔ مکس کر دیتے ہیں۔ مکس۔ مکس کر کے پھر روح افزا بن گئے۔ جیسے روح افزا اور کھنڈ سٹتے ہیں نا، ہاں۔ سٹتے نہیں، کھنڈ ڈالتے ہیں۔ ڈالتے ہیں۔ ہاں، ویسے ہی سرائیکی اور اردو ہم مکس کر کے اپنے سبسکرائبر کو پیش کر دیتے ہیں۔ ٹھیک ہے نا چاچو؟ تو سب دوستوں سے چھوٹی سی گزارش ہے کہ ہمارے یوٹیوب چینل غفار بغلانی کو سبسکرائب کر کے بیل کے آئیکن کو پریس کر کے آل بیل کا کلک کر دینا، تاکہ ہماری ہر نیو آنے والی ویڈیو آپ